طعام عردم زبال أنا شو مكاخل عليه دلن سئلو رأسون أفن تتأمم إيز مثلا هذا سنان تشرف سب كم فري أطين وشت كم زول سلزخانة شرف حلنا ونيز مثلا نتعامل طعام الزروم زرواتات نيرو نزيو يوحنس قبل مسكال ملسي ولا نرأياتنا يتعامل من جمالها ድብደባ በደረግ ጊዜ ብዙ ሰው የሚያወራው የሃውዚንግ ሰዎች የሚያወሩት ትላልቅ ሰዎች እኔ ጠይቄያለሁ ባይዘወይ ምን አለ መሰለህ ያኔ አይ ቲንክ 80 ዓመተ ምህረት ነው ካልተሳሳትኩ ዓመተ ምህረቱ 81 የሚሆን ይችላል የህወሓት ታጋዮች 10 ሺህ የሚሆኑ ወደ ከተማው ገቡ አሉ በብዛት በየቤቱ በየጠላ ቤቱ በየምናምኑ በየዛፉ ቁጭ ብለው ሲወያዩ ምናምን ነበር አሉ ልክ 4 ሰዓት 5 ሰዓት ላይ ሲሆን የት እንደጠፉ ውልቅ ብለው ጠፉ አሉ የሉም አንድም ታጋይ የለም አሉ ከዛ ህዝቡ ሰላም ነው የህወሓት ታጋዮች ወደ ከተማ ገብተዋል ስለዚህ ደርግ አይደበድብም የሚል ወሬ አስወሩ ህዝቡ ተሰበሰበ የሃውዚን አካባቢ ሰው አልታገልም ብሎ እምቢ ብሏቸው ነበር ይላሉ አልወጣም ወደ በረሃ ወደ እነሱ አልቀላቀልም ብሎ ከዛ ጥቆማው በራሳቸው ጊዜ ታጋዮች ወደ ከተማው ገብተዋል ተብሎ ተጠቆመ ከዛ የድብደባው ተደረገ 2500 ሰው ሲቪል ነው የሞተው ከዛ በኋላ አንድም ሰው የቀረ የለም አሉ ወደ እነሱ ሄደ ታገለ እስከዚህ ድረስ ጨካኝ ናቸው ለለብዬ ነው ይሄን ዶክመንታሪ እንድሰራው ተደርጌ ነበር አንድ የቴሌቪዥን ጣቢያ ላይ ሆኜ ያሉት መረጃ እኔ እንደውም የህወሓት በርግጥ በዛ ሰዓት የተሰራበት መንገድ ሌላ ነው እውነት ለመናገር በዚህ አጋጣሚ መታረም ስላለበት ማለት ነው የህወሓት ሴራ ነው እንጂ የሃውዚንግ ድብደባ እንዲፈጠር እንዲከሰት ያደረገው በዛን ሰዓት በደርግ በኩል የተደረገ አይደለም የሚል የውስጥ አዋቂዎች የነገሩኝ ሰዎች ነበሩ ግን በዛን ሰዓት እንደዛ ብለ መስራት የሚቻልበት ሁኔታ ስላልነበረ እንደዛ ነው የሚሰራው የሰጡኝ ኢንተርቪውም እንዳደርጋቸው ሪኮመንድ ያደረጉት ሰዎችም ቅድም እንዳሉት ነው እንደዚህ አረደን ለዚህ ቆረጠን እንደዚህ ደበደበን 13 ወንድሞቼ 10 ወንድሞቼ 10 እህቶቼ ተጎዱብኝ እኔ ወደ በረሃ ወጣሁ የሚል ቅርጽ እንዲህ የተደረገበት ሂደት አለና የሴራ አንድ አካል እንደሆነ በዚህ አጋጣሚ እሱም ምስክርነት ስለሰጡኝ በጣም አድርጌ ነው የማመሰግነው ለመናገር ሓደ ግዜ يحسب እንዲሁ የተሐሳስብ እንዲሁ ማለት ከመ እምጥዕና ናይ ሕልና ጥዕንኦም የተሐሳስበካ እዩ እምዚኦም ክልቲኦም ተጋርዮም ተዝሓትት ዘሎ ጋዜጠኛ እውን ትግራዋ እዩ أقدم أبيل زبندة تقراوي طعامه وين تقراوي تقاريهم قلم حتى تزغور وزلون بمحرنيا ايو تقاريهم قلم حتى تزغور لزلو ناي تقراي تاريخيو تززابع وزلو ناي تقراي تاريخيو تزونجل وزلو ناي تقراي ودبيو التاريخ زهو زلو ግን ኢትዮጵያዊ እዩ ናይ ትግራይ ታሪክ አዛቢዖም ንጸላእቲ ሂቦም ህዝቢ ትግራይ ሃውዜን ደብዲብካኒ ኢኻ ከይበሃል ደርጊ ንደርግስ ነፃ ኸውፁ ደርጊ ዝፈጸሞ ወንጀል ኣብ ልዕሊ ህዝቢ ሃውዜን سلوح يزبهال انتاي تروان قرنيكم سلوح قيح غاديلو ابراهيم غازيتنيا ابراهيم ون زغطملو لعل 2500 حزبي اب عداغا خم زلو زترفرفلو ناي حوزين تاريخ كلت كند قياطو زخون قلعو بسنفنا مريحነት ትግራይ تسنفنا انتاي مالت مخانو نغركم تاريخ الزاويعهم تزاريوم سامليطنا خنبر نخلينا يلهم حاسبهم تاريخ حوزين ابلع الحزب حوزين تزتري وزلهم قفع السرح زلو درغي خاب زفصمو بزينا اس ازم كلت قلع زيوم تاريخ حوزين بمزبع ابلع لي اسكع حز زحزن اسكع حز زحرق اسكع حز زدنقص حزب حوزين حزب تግራይ بملؤ ወንጀል ይሰራው ንምንታይ መስለኩም ወንጀል ይሰራ ሕዚ ብስርቱ ትዝብልዎ ዘለው ብቀሊሉ ደርጊ ወንጀል ይሰርሐን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝድብድቦ ዝነበረ ወያነ እንተዘይኣቱ ነፃ እዩ ኢሎም ህዝቢ ንኽወፅእ እንተዘይገብርዎ ነፃ በቃ ወያነ ለው ኢሉት ህዝቢ ናብ ዕዳጋ እንተዘይወፅእ እሞ
درجي نزي أون كسم عن تزي جور ويانس أي مدبدبو من نيرو أي مدبدب النيرو درجي وياني يمكم غيرهم ما يمزول زلوا تيم تسمع عم إلهم زودوا ونسي نقولي أخص حق يخلي كم زي أيلة سلة تزارب كهيلة نهاية فيديو شير لايك سلة تمسألون كسكل كوجاي خلي قاليو جن درجي يكونن هز تقرأي شوفوه تزك على الزنورة كاب درجي نت أخوص أزك على الزنورة ودبيو يمزول نازله تسقم ناي مريحنت ناي تسقم ناي زوم كل عزيوم يكون أنا بزحق زي لي حسب سريع كموسى اليوم زخولو زي الرساسي عمناتهم ممثيل موسى دنبر كنزارو غلنا اون تايم كسرحو وانت زخولو كندينا إذا أكل استواص أخلو وخمس خل حساب حد سب أخلاي حنت بيرو أركايف ناي ودب حنت بيرو حد سب معت لي باز والعزلو جنزب زول عزنا ورن زول عزلن بعلت عمل ديم توم الياونيرا طعمكو سريع كاتواهيلو مدحانيت سريع الشت أسب كم غيرهم كالتونا يقولون مالته يكون طعمت راح يكون كم زي زقور زنور سوات كم زقور ونزلوا سوات زول عوا نيشت لنا حنت بيرو حنت كمبيوتر كلتا كمبيوتر غيركا أركايف ون عري خلو إذا أتن بملأن إكلا داولة حزن مقبار يتحزى لو متزاروا صباح نقول واجا زخفلو مخان تفليتو عقب يزارب نحزي يجا يزارب نحزي خن آمنو زلنا خن حسول زلنا زي تايك جورو كيف كم زول تايك جوري إم راح تزبها لي جرمني يعني زين تزي جيرهم تاي ما راح تزبلهم من مرحتي تايم كمر حلين دهر زي مريحهم تاريخ يبلاش والله بقدامي أوصينا حد ودي سماعتاتس تاجرهم لنا زي كيناتهم يوم لنا وعلم ميتهم عقرقرهم يوم لنا بخبابيلون سماعتات زنقفنا ولا بانديرا زواردنا ولا قدمي اون اكلت بحال كباب جينوسايد يمصكالو እንዳበለ جينوسايد ዘምጽ ነበረ ንጽውዕ جينوسايد ዝውጀው ሓደ ከባቢ ነበረ ነዚኦም ኢሉን ይርዲ ኢሉ ትመራሕናይ ትውድቡን ትመራሕናይ ትግዚያው ምሕዳሩን ትመራሕናይ ሰራዊቱን አርካይቭ ዝበሃለ ይፈልጡን ዳታቤዝ ይሃልውና ኢልና በብ ሴክተሩ ክንከልከለና 2019 አይፈልጡን አይርዱን ሱ ታይ ከም ዘል እንታይ ማለት ምዃኑ ዳታቤዝ ይፈልጡን ጨነቅናኮ ሃይለ ስለተዛረበ ንገለገሊኡ ክነፍሰሉ ክእል እዩ የጋዩ ዞም ቆልዑ እዚኦም ዛረብዎ ዘለው ስለዝበልኩ እዚአን ተዘይተቐሚጠን መፅባሕ ንጎ ዋጋ እንተ ዘይከፊሎም ለን ታሪክ እንዲኦም ዘዛውዕ ዘለው ዋጋ እንተ ዘይከፊሎም ለን ፅባሕ ንጎ እንታይ እዩ ትርጉሙ ምቅላስ ዘብሎ ነቲ ካሊእ ክመፅእ እዩ ዋጋ እዮም ከኽፍልና ባይዘወይ ነቲ ታሪክ ምዝባዕ ጥራሕ ከይመስለኩም صيل كان دحر بدلايكا الناس راح غاز خيد تلوم الصرح زلو تاريخ صباح نقول حد راسح مصيو كم راسح دحر زخيل تايمو ترجمو زول سوي يفطر برغص انا يوحنس ገብረ መስቀል አውዚ ክሬዲት ከቦ زيلو له وتاي غيرهم كيمو بمحرኛ ብዙ ተባሂሉ ሰምዒ አነውን መልሲ ሓሶት እዩ دحارون تጨፍጨፈ ህዝብ እዩ ኣብ ኤርትራውን ሽዕብ ዝበሃል ከምኡ ልክዕ ተጨፍጭፍ እዩ ፈለጢ ብጣም ክረግፅዎም እዩ እና እዚኣ ነዝወለዶ እዚኣ ሓንቲ ሓቂ ኢልና ገዲፍና ኢና ሕዚ ግን ሓደ ሲኒየር ሰብ ኮይኑ 10,000 ሰብ ኮይኖም ንጣዕመ ሲኒየር ዝብሎ ዘሎ እዚ ጌጋ ሲኒየር እውን ኣይኮነን ሓደ ረሳሕ ቆልዓ ሌባ መድሓኒት ናይ ህዝቢ ሰሪቑ ክሸይጥ ዘይሓፍር ሌባ ከይተሓዝ ሌብነቱ ከይፍለጠሉ ንዓኣ ንኽሽፍን ታውድብ ስለትፈልጣ ንሳ ንኽሽፍን ዝኸይድ ዘሎ ረሳሕ ቆልዓስ ሲኒየር ኢሉ ምቕማጡ ትኽክል ኣይኮነን ሕዚ ግን ሓደ ሲኒየር ሰብ ኮይኑ 10,000 ሰብ ኮይኖም ሳቦታጅ ገይሮም ኣውቂዖሞ ሓደ ምኽንያት ድማ እቲ ህዝቢ ዝብሎ ኢሉ ኣይጋደልን ይብሎም ነይሩ ልቢ ግበር ሓደ ህዝቢ ትግራይ ኣይጋደልን ኢለ ይፈልጥን መፍትሒ እንተልዩ ሽሺ ይዝብል ወላ ምስ ኢኣባ ይኸይድ ወላ ምስ ጀብሃ ይኸይድ ወላ ምስ ኢዱ ይኸይድ ንምንታይ መዋፅኦ ዝሰኣነሉ ሽግር ኣሎ ናይ ድኽነት ስብል ብታሪክ ስብሉ ዝኾነ ደይመፆ ትግራይ ሚኒኻ ቋንቋኻ እንታይ እዩ ኣይብልን እንታይ ትደልዩ
تعانكو تمصو تاهم كتمصو لي إذا حتت زياد صبقت ملس ملسو كريديت توهاو زيا يوحنس قبر مسقل أفتح حلف سقورو طفعت يكونن يبلن جيجاي نحنا بقاس دقوم نأكل نردو طفعت صريحهم عطفي يوميو أي مغلوم كنورو مغليو ننو على مفلالاي كنورو مغل نير ومون ينفلطو جن تاريخ كبلاشو زي مفقادو أنا دني قيو جوز بقى لك أرجاشن أرجاون ككراخور خلوا حدا زي أرجاوي سواء شو عتن زمت أرديتس حوحات شيء برات مجزء جيراتو ويلوا نو أنا بسيل كان بوليتيكا وخسوخ بحال زي نوير خزارة بيدلن برات شيء يترف موتاز مسأتون كم يقرنا خم النبات صحا أي من أخذ شيء برات مجزء يترف مو تاز مسأت كم يقرنا خم النبات صحا نافذبنا إنا نحسب نيرنا تخون كذا نبوليتيكا الكاس تاريخ ديشية إلاتو نرجعش سكعلم ما عندي زخبر أبوزي قال صاحب تعم زخبر الله بوليتيكاو قوام different بوليتيكاو قوام محازي كالي كندد الله تقاوم منتزخون that's why نحنا نخلهم تقاومتي ما علينا نستأنقدو بعلم وين متصني لو منتزي كوينهم عاوزيو ما علينا نستأنقدو تقاومو مخان استفلي بوليتيكاو قوام محاز هافتنبر فتنا يكونن كفاء يكونن نبوليتيكاو سلطان كبحال بوليتيكاو صليق كبحال ناي حزب تاريخ كم تخبرز غورز نبرز راخمو كم شرف قل عز غورز نبرز طعام زبحال قل عز غورز نبرز راخمو كم زبل ناي ددبنا صراحه جن تخكل يكون انا تناي كبده خملس خيل يي لي حسبتي جن اعرز ددبي باي زوي منم زي صريف كايون كيتو صرف يكون شو مو يا ليه بايو مدحاني سريقو خشيت زي حفري علامات اي مسكر أنا يكون بعلو مقوش فراوي العلن يروق قدامي مس كندحاو قال محتتنا قبرنا له قال يوم سي أوزي مدحاني تسريقهم تحاتي توملو كي حتتون بدن بخي قصل هم زقورو زلو يوم ناي بعل طعام عندهم شو العلن يليو طعام قليلنا مسل علنا كم زي اللطيف قليل الناس كلا كده هو زي مدحاني تناي هزب سريقو شيء تغط كم زي حفر سب كم تزولنا حوزين تاريخ كفيل انتشتة هاي مو يزدنا حنتده سرقان حرسته تحزت عده ويدحر حرس ويكمو ويزقسل سب زدليو مدحانيت كيركب اوصيو زشيط مو عب علمو يا توهيلو زت مدبسب زي قبر زي حفرة تاريخ حوزين كم تحس سمعهم وغير مبلشاو كم تحس سمعهم وغيرو درقس بقى نص اوصا لك عمت جيتاچو نابي احمد نص ازوصو زلو مالتي ابي احمد جنسايد يفصمن 76% ኤርትራ ይፈጽምዎ 24% ፋኖ ይፈጽምዎ ኢሎም ابي احمد زيرو خمس ገበርዎ ዝፈጸሞ ገፍዒ ልክ ከምኡ ደርጊ عشحات ጨፍጭፍልና አይልና ታሪክ እንታይና ዘይተማሃርናዮ እንታይኹም ዘይጽሐፍኩም ወይልና እንወቅሶም ንወለድና እያታትና ዚያስ ደርገ ይኮነ ፈጽሙ ሕወሓት እዩ ኢሎም እዮም ከቀይሱ በል ዝብሉ ዘሎ ከም ዝበለ ባንዳነት ሪኢ ይፈልጥ ቀርን ዘውፀ ባንዳነት ኢና ይዚያቶ አውዚና ዘለና ይሕፍር እዩ በተሓደ ገጽ ክትሪእዎ ከለኹም ጣዕም ሕነኺ እዩ ግን بعلامة سرح زلو سلو زخونه بعلامة اخات ملسو كمي نتخم زي زبالة بعلامة زمت تقبار بعلامة كم تازولكو عينة بيرو مقوامية حبريتا تمر بيلي زحزلكا حد حدهم بانداتات كوينهم زقلقلو حدك زي يخون عسرتك زي يخون زقلقلو من انتهي بلا بيناي زي سأره هزب تقراي زخون نقرات نقول سئل كان بعالخا بوليتيكا وتقاوم خاخ تقول صلي يكونن سأر هزب تقراي زخونه نجار كسرحو خلو جن معلتاو تخاتيل كاختك قالعن بحق تفاردو من يقدن يخو نعمت جنسايد زاوج لنا قلعه عدوا جنسايد كفصمل كايزول زنبره قلعه ازو ابلعلي سماعتات
ንዕቆቱ ዝገልጽ ዝነበረ ቆልዓ እዚኦም ተዘይተሓቲቶምስ እንታይ ክገብሩ እዮም ክንመርሓኩም ክብሉና እቶም ዝመርሑና እንታይ እዮም ክገብሩልና እዚ ብጣዕሚ ዘሕዝን እዩ ትሕዝ ዝበልዎ እውን ከምኡ ሕዚ ኣነ ክጅምር ከለኹ ነጊረኩም እየ ብጣዕሚ ዘሕዝን እዩ እቲ ናይ ሎማ